وجي أسد من اليونيس الحاج لا لي الحاج فهم خراطي الحاج العمي أن لغة نير الله جياسكا الوجي ديوين أطس أطس نوا طس طيني لهانا ندا أنسفيا أنسفي لنا إنك on va développer le football de la région, on va former les jeunes qui ont le talent, les pipites. Parce que nous avons de l'avenir, on va faire la GSCA. En ce cas, le groupe Civita, la Fokaris, on va faire la GSCA. لكن يا سنيني سنيني أعطيك صحة لكن كمل لي كويس الخدمة مازال الخدمة فهم خاطر بكل قفوس قفوس بس لكن يا مم زعني و ما في سعد باب il veut net investir il veut donner un coup de main pour tous les jeunes de la région mais si qu'un dans le sport même de l'économie des vrais années de s'installer de guerre في لا ريجيون ديفرا يخدم اطس لوزينير باش ديكري لامبلوا سوالي لا ريجيون عامي الى الشوماج اللي في اطس اطس لكن يا دي ريس باش كنا يعني لي اي دي سي فوالا ماس شريف من لا خاطر سي ان سونتر دو فورماسيون عرف حثفاف لاني قرزن اي 18 تمرث القبايل ادفغنود داكن نبلاش كتشيني سيسمي كاسوينتر راجيسكا في بورس هذا الدين أركل إثار وان تمورت القبائل سنتر دي فورماسيون خاص ما يدلع إثار بها لجيسكا يكونين الناس دا إثمت القبائل دا كومبلي يكونين سنفا دي جيوناليس سنتر دي فورماسيون يجيو كي تمنط القبائل عندما لان وكذا تسير يعني نصار كان دي الله وميورا يفاز نكسا عن الطالون عين بيبيتي وان أدو هذي فورمي يسمع غيث يكونين qui est de nature, les portes sont ouvertes et c'est national aussi. Voilà, justement, est-ce que vraiment d'ailleurs, tout ce qui est signé, l'accord de Khunwil ou de Civital, le groupe Civital, même si vous avez le choix, et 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 vous avez خصني كان يكرا الكوارض وكذا وفريدا دان دمون دي الساقين خمين دمون دي إلى ماد تيجي وزو أدي خمنا غريب النيا عند مصر بارب يوجد بشكل نيا دي وزو اللي طرابو دان اللي طرشان جو إن شاء الله يبا عنونسي اللي ديبو دي طرابو دي صد فروع اللي فتر دي فارماسيون فوالا ونزمادني ذاك نيكيت هاث ويكادا كي ذي صنفارني مقارنة سي لي كرون بروجي بارمي لي كرون بروجي اسميتو سي ضعف لا جيسكا سونتر دو فورماسيون لاكاديمي تبان يعني الخدمة تبدا تبان هكا سي ثورة. كاين النفيد دالوني سمد من صلاة نوفل ديريكسيون يا كيسول النفيد باش كني لا جيسكا لقدو غال باش دو غال كاين قا توجو لقدو غال امزيك ناخا امزيك يلقى لقد travaillé et اخذ من ذي la base il a fait un centre de formation parce que je trouve que la chance il est jeune de la région la fait de la formation et gaz et défendu mes couleurs de la flage et ça de chaque année on s'est mené pour dominer déjà le football national et n'oublie pas qu'il a mis le droit de moral à l'Afrique et dit que la flage et ça a-t-il parmi les meilleures équipes africaines inchallah de l'avenir. ولا تربي عاد نفرس كان تاغونيتيك باسكو السونتر دو فورماسيون ديني غرزن يتربع في لاجيس كان ولات ولا انت كل ولات يدار كل ايكيب تربع لاجيس كاتو دو غال غار ورار تورار اسن سفتا كي غادي تدون من بعد 4 مليلين وين غرزا يدخل تربع لاجيس كا يدرا ثورا حصانا كو يميورا ذا شو ثاني صراجون لكن اخذ من اكويني قلق الفلاسن يوكل ديلين اذكفون ذي البوديوم ثا غارانتي لو غايي كنا نفيد على ونيس كنا نضاف بالسلبة ما منع الداد الباساج يا فيد عند كنا نولى لي جوار بلاش لا فلاش من غون ديبرسيون عند في البوا نخدم ان ستاج دو 4 جو دي ما دي ميزان تيك جي كان دا لي جوار سون دي كومباريسين وغالنا الخدمة لوبيرناليزا سونسيبيليزي جو بونس كنا اون فا جوي نو شونس ا فون سيتو باتي الماتش ديال الحال فانتاستيك كان ماشي الى خاطنا الراح
les supporters aillent les joueurs gays, c'est des jeunes joueurs, il a abandonné, il faut que Adassina se tenue, Inch'Allah, أنا الرحمة سيدي. إذا شاهدت انت جستيوم فرجنا خاطر زر غير ما الصح يعني تزل مدي مسلايون ذاك انتي بورا بونيرون زون نوفمبر تيزي وزو وذيك سثورا ذاك اين سوزارة ذيك شمن سوا زن تنقسم سوا زر غير ما تسل دي متي بورا إلا غا شادة سنستقا نعم كارة تخدم نعم تقيم مكانك نتسارتيث ناكي نتفذا موسانا كذي قاعدة كنا لونيش أتقيم مكانك ندمنا ودمنا كنا أطمق لديكشن جامين الندو كي يجي اي جاي الحمد لله السوسيو دو جيت كان نزل كان كي هو عينات ان هي دي نيغ في راه الى بريزون كو اومام كنت بن النيه راني كني نكمل توجور اكين زادي فزوار عرفني اللي خاز هذه اللي كان بيبليك كوم دابيتود هذه اللي هي بلي توتال الى ستني لي جون جوار جاي ان شاء الله كنا في المسرح باسكو كنا من هاتي كي 50000 C'est pour s'aider indirectement pour le club. On a fait le choix d'aller en parallèle à Divanem, Inch'Allah, chez Gazdef. On s'associe tout le monde du projet de voir la vie. Juste une question, parce qu'il faut quand même que je te la pose, c'est Gaxi Dinir. Rafoumiourer Ben Youssef, il y a des gens qui ont le choix de Wallen, Wallen, de la Chitini Wallen. Et donc, on sait discipline, il y a des drames qui sont les mêmes, c'est la Jiska, c'est un drame, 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 c'est un espoir. C'est ce que nous avons fait. Non, il n'y a pas de polémique avec le cas Ben Youssef. Ben Youssef. Voilà, c'est un jeune joueur, Khafir Lal, parce qu'il a après le chantage Guylaine, il finit sa défense au conseil de discipline, il est compréhensif, il faut être entraîné avec les espoirs. Et prochainement, c'est l'entraîneur qui va décider la carte blanche, c'est l'entraîneur qui va décider des techniques, et voilà. Même ça, il a demandé les excuses aux joueurs, et les joueurs, et à l'entraîneur, et à la direction. Il finit un bad. انا ولوك لونطرينور فوالا مشي نخدم كذا منيش فوالا ذا شاس انتيني ذا شاس انتيني مفرجنا ماشي في الليل خاطر راس السفتي دي دون مقال تربع من الصيف في نقيضين ولا قرار روح انت ذا غون خاطر سي عاد دوميسيل ذا شاس انتيني مفرجن خاصما الا كان المول دور درزا هذاك كني ميورا انت لا ماشي ذاك لاقنا سنتيني ذا شو راس سينا تيغرين كي مفرجن تربع لا جيسكا كنا سنين نبدا نمشي للناس باش كنا نعاون ليكيب كير لي جواز باش نتفرجوا ني من الثنيه اي سون ديتيرميني او لفي الديفي الى قا بحال ما جات كا جو توجو بور لا غاني ان شاء الله غا كومونسي ا غاني ا باتي دو سو سامدي كونتر ستيش فوالا ماشي في ملاكيني غا ثاني ميرثيني غا في ثيري ثاكي غا دريض